مديني جي بازار ۾ آيا ته مون کي حيرت آ ته محبوبن جي ڪيڏي الله تبارڪ و تعالي بصيرت ڏني آ جو هر پاسي ڏي منهنجي دلبر نبي جي نگاهه. هينئن کاڌي پيتي جو سامان ڍير لڳو پيو هجي ته حضور عليه الصلوة والسلام جيئن آيا ته ان ۾ اندر هٿ هنيو، اندر هٿ هنيو ته اندر آلاڻ هجي، مٿون سڪل هيٺ اندر آلو. ڳالهه سمجهيو؟ مٿون سڪل ۽ هيٺ آلو. حضور عليه الصلوة والسلام جن انهي ماڻهو کان پڇيو ته هي ڇا؟ چيسين رات مينهن پيو هو، بارش پئي هئي، سا انهي بارش جي ڪري هي پسي ويو. پوء منهنجي سهڻي حبيب فرمايس، جي بارش پئي هئي ته پوء تون هيئن ڪرين ها جو اهو پسيل اهو پسيل مال مٿئون رکين ها ته گراهڪ ڏسي ها ته هي مال پسيل آ. پوء مديني واري سائين فرمايو ته جنهن ملاوت ڪئي اهو اسان مان ناهي. هي به ملاوت آ نه، پاڻي وجهي معنيٰ هلڪي شيء ڳري ٿي پوي. هلڪي شيء کي ڳري ڪرڻ جي لاء پاڻي ملائي ٿو. منهنجي سهڻي لڄپال نبي فرمايو، من غش فليس منا، جنهن ملاوت ڪئي اهو اسان مان ناهي. چئو صلي الله عليڪ يا. رسول الله. صلي الله عليك يا رسول الله. صلي الله عليك يا رسول الله. سبحان الله منهنجي سهڻي حبيب فرمايو. جابر رضي الله تعالٰي عنه کان مروي حديث آ، منهنجي سهڻي حبيب مديني واري تاجدار فرمايو، رحم الله رجلا سمحا اذا باع واذا اشتري واذا اقتضي. مديني واري سائين دعا ڏني. اي منهنجا مولا ان ماڻهو تي رحم ڪجانء. او منهنجا مولا ان ماڻهوء جي مٿان ٻاجهه ڪجانء. مديني واري جي دعا کپيو يا نه؟ ها؟ ڪيڏا مٺا لفظ آهن منهنجي سهڻي جا. ڪيڏن سهڻن پيار ڀرين انداز ۾ دعا ٿا ڏين پيا. هر ڪنهن جي دل چوندي ته اها دعا شل مون کي ملي. توهان جي به دل چوي ٿي يا نٿي چوي؟ لڄپال نبي جي دعا کپيو يا نه کپيو؟ سائين ڪنهن کي ٿا دعا ڏيو؟ سائين فرمائن ٿا ته او منهنجا مولا، او منهنجا رب ڪريم، رحم ڪجانء، ٻاجهه ڪجانء ان ماڻهو جي مٿان جيڪو نرمي ڪرڻ وارو آ. جيڏي مهل شيء وٺي ٿو ته به نرمي ڪري، جيڏي مهل شيء وڪڻي ٿو ته به نرمي ڪري، جڏهن معاملو ڪاروبار ڪري ٿو ته نرمي ڪري ٿو. او منهنجا مولا ان نرمي ڪرڻ واري تي تون رحم ڪجانء. او دڪاندار! دڪان تي ويٺو آهين نه ته نرم ٿي ويهه. ڪو گاهڪ اچئي، نرمي سان ڳالهائيس. سودو ڏين، نرمي سان ڳالهاء. وٺين، نرمي سان ڳالهاء. جيڪڏهن تون معاملو ڪرين، ڪاروبار ڪرين ته نرمي سان ڪر. مديني واري جي دعا توکي ملي ويندي. ڏسو نه ويٺا دڪان تي آهيو ۽ مفت ۾ مديني واري جي دعا مليو ۽ جي نرمي ڪندو ته گراهڪ به هروڀرو توهان ڏي ڦري ايندا. ٻيا دڪان ڇڏي توهان جي دڪان تي ايندا، يار هي فلاڻو دڪاندار ڀلو. نبي جي دعا به ملندو، روزي ۾ به برڪت پوندو، گراهڪ به ڦري ڦري توهان ڏي ايندا. پوء نبي جو طريقو ڀلو آ، مديني واري جو طريقو ڀلو آ. سبحان الله. سبحان الله منهنجي سهڻي حبيب پنهنجي امت کي ڪيڏا سهڻا سبق سيکاريا آهن. سائين فرمائن ٿا عليڪم بالتجارت فان فيها تسعة اعشار الرزق رواه احمد منهنجي سهڻي حبيب فرمايو ته رزق جا روزي جا نو حصا برڪت جا رب واپار ۾ رکايا آهن. گهڻا حصا؟ باقي ٻيا جيترا به ڪاروبار آهن مثلا نوڪري آ يا سائين منهنجا پنهنجو زراعت آ، پوک راهه ڪري ٿو، وڏيرو صاحب آ يا هاري آ، ان اهو به روزي ڪمائڻ جو ذريعو آ. پر هڪڙو حصو آهي برڪت جو جيڪو سڀني ڌنڌن ۾ ورهايل آهي، هڪڙو حصو، باقي نو جا نو برڪت جا حصا واپار ۾ رب رکايا. نه چيو سبحان الله. ها. هاري ويچارو ڇهه مهينا پيو انتظار ڪري جڏهن بٽئي کڻي. في الحال ته زميندار جا پاچا پٽيندو پيو. ڳالهه سمجهو نه؟ واپار واپار اهڙي شيء آهي جو نت نئين روزي الله تعالي روز ان کي ڏياري موڪليندو. چئو صلي الله عليڪ يا.